اے کہ لاپتہ کتگاں، وفاقی ادارہ کتگاں، وفاق ءِ نمائندہ بلوچستان ءِ گورنر ایں۔ وفاق ءِ نمائندہ ادا بلوچستان ءِ گورنر ایں۔ مئے گورنر ءَ گوشگ لوٹاں، قوم پرست پارٹی ءَ، تو مئے چکاں آرت نہ کنے، گورنری ءَ لعنت تے بدے، گورنر ہاؤس ءَ چہ درا۔ درا گورنر ہاؤس ءَ چہ۔ درا گورنر ہاؤس ءَ چہ۔ تو اعلان کن کہ منی چکاں نہ دے، من گورنری ءَ لگت جناں، لعنت دیاں۔ بلے اناں۔ انی چیزے روچ ءَ ماہ ءَ بعد کہ مردم لگت تے بجنے، گورنری ءَ چہ بکشنتے۔ گوشی بھائی بلوچ بہت غیرت ہے، ہم نے بلوچ کے ننگ و ناموس کے لیے یہ کر رہے تھے۔ وفاقی ادارے مئے چک بیگواہ کتگاں۔ تو وفاق ءِ نمائندہ گورنر نشتگے، گورنر ہاؤس ءِ تہا صرف فاتحہ خوانی کنے، صرف میٹنگ کنے، تو درا۔ تئی گپا یکے زیرگا نہ ایں، تو مئے چک، دو چک آرت نہ کنے، مئے چک بیگواہیں چکاں بازیاب کت نہ کنے، ما تو لاش تئی ادارہ دیگایاں، تو چیا گورنر ئے؟ تو چیا گورنر ئے؟ تو گورنر ہاؤس ءَ زن آیک رنگ کنگا ئے؟ تو گورنر ہاؤس ءَ مور چوپگا ئے؟ چیا گورنر ہاؤس ءِ تہا ئے؟ ترا گورنر ہاؤس ءَ چی استعفی بدے، لعنت دیم بدے سیٹ ءِ سرا۔ بلے سیٹ یل دیگ بی، سیٹ ءَ یل دے۔ آ روچ ءَ آ مئے قوم پرست پارٹی وتی گوشا تو گورنری پاکستان باندا ترا کشاں، بلے عزت گوما درا، عزت گوما درا۔ منی ماتا، منی گوارا، منی براتا، انشاءاللہ انصاف مارا ضرور رسی، مرچی رسی یا باندا رسی۔ مئے چکانی ہون ءَ اللہ جست ضرور کن۔ اللہ پاک ظالماں تباہ و برباد کن، ہمارا یقین ہے کن۔ بلے آزمائنے کہ ما چے کرے، خاموش بے، چماں بند کنے، گنگ بے۔ من سیاسی جماعت ءَ گوشاں، شمولیت ءَ بابا یل دے۔ پلاں شمولیت، پلاں شمولیت، پلاں گرینڈ شمولیت، دھماکہ خیز شمولیت، وقتیں گر کئی، اے وقت تابوت مئے قوم ءِ وقت کپگا، قوم ءِ وقت۔ مئے قوم ءِ وقت کپگا ہے تو پلاں کا وقت گر گیا، پلاں کا وقت گر گیا، آئی وقت دور داتا، آئی وقت دور داتا۔ تئی قوم ءِ وقت کپگا ہے تو دگہ پارٹی وقت، آ پارٹی وقت، آ پارٹی وقت، آ پارٹی وقت۔ تئی جند ءِ قوم ءِ وقت کپگا تو سوچنے۔ اگر سچے قوم، اگر تو اے گپا یک پارٹی جاں کہ بیائے منی کرا ما قوم ءِ چکاں بچارینا، بیا تے مئے کرا گپ بکن، ما تئی ساتھ ءَ، بیا چکاں بچاری، ما ترا ساتھ ءَ، بیا۔ اگر تو گوشے انا، قوم من ساتھ بدے، ما وزیر باں۔ گورنر ہاؤس ءَ بھی یک لاشے نشتہ۔ علی مردان ڈومکے بھی نشتہ۔ او وزیر اعلیٰ ہاؤس ءَ پسندہ بھی اجازت بغیر شت نہ کن۔ ما سیاسی جماعت بھی، او اے قومی مسئلہ انگت تک نہ مذہبی جماعت، نہ سیاسی وفاقی جماعت۔ اے قومی مسئلہ، بلوچ مسئلہ، قومی مسئلہ نہ سمجھتا۔ ہمیں واسطہ نہ قومی میڈیا، نہ اسلام آباد اشی تذکرہ، نہ سیاسی جماعتانی کیسے تذکرہ۔ مئے بھی فرض ہے سیاسی جماعتانی، سیاسی لیڈرشپ ءِ، سیاسی کارکنانانی، عوام ءِ، ماروچی گوں عوام ءِ، سجینانی ذمہ داری ہے کہ آ اے موقع ءَ تپاک بہ باں، یک جاگہ بہ باں، وتی مظلومیں مات و گواراں ساتھ بہ دیاں، مظلوماں ساتھ بہ دیاں، نوجواناں ساتھ بہ دیاں۔ اے بیگواہ نوجوان، بیگواہ نوجوان، اشانی سرا نہ سودا بازی بہ بی، اشانی سرا نہ سودا بازی سیاسی بہ بی، نہ اشانی سرا دگہ سیاست بہ بی۔ اے مئے نوجوان بیگواہیں بازیاب بہ باں۔ ماتانی لخت جگر واپس بیایاں۔ ماتانی دل سرد بہ باں۔ ماتانی چم سرد بہ باں۔ سجے سیاسی جماعت، سجے مذہبی جماعت، سجے قوم پرست جماعت، وفاقی جماعت، سجے یک جاگہ بہ باں۔ یک مسئلے سرا یک جاگہ بہ کہ مئے نوجوان لاش کپگا۔ انشاءاللہ اللہ تعالی اے جدوجہد ءَ ضرور کامیاب کن۔ ضرور شما کامیاب بئے۔ ظلم ءَ کدی تک ظلم کا؟ فرعون بھی یکے ہستا، فرعون۔ گوشتی چکانا قتل کرے، پورا قتل عام کو مصر۔ ہرچی چکے پیدا بی قتل کو۔ فرعون لاش انگا ایرے، انگا ایرے۔ پتا کہ دنیا ظالم عبرت حاصل بکنے کہ اے بھی یک دورے بیتا قتل عام کتگے چکانی۔ آ بھی تباہ و برباد بیتا، آئی لاش عبرت واسطہ انگا ایرے۔ ظلم مکنے، ظلم اللہ پاک معاف نہ کن۔ ما ظالمانا نصیحت کنے، ظالمانا۔ تو اگا مارے کدی کدی گوشا تو پلانی نصیحت بکن، بگو اصلا چست مکنے۔ پلانی نصیحت بکن، بگو ریاست بارے پوسٹ مدے۔ پلانی نصیحت بکن، پلان پوسٹ سرا کمنٹس مدے۔ پلانی نصیحت بکن، بگو پلانی، پلانی مکا، چو مکا، آ مکا۔ او ما مظلومانا کس نصیحت نہ کن۔ ما ریاست ما ظالمانا نصیحت کنے کہ تو ظلم آ یل دے۔ تو بیگواہ کنگا یل دے، تو چادر و چار دیواری پامال کنگا یل دے، مئے چکانا کشگا یل دے۔ اے قتل عام بند کن، تو وتی انصاف قائم کن، تو وتی میرٹ قائم بکن، تو وتی قانون عمل درآمد بکن، تو ملک کا قانون و آئین مطابق چلائیں۔ گڑا تئی ملک چلی، تئی ملک بہتری نیما رو۔ ای و ڈولا نبی۔ یکے سوشل میڈیا ہے، یک پوسٹے سرا کاری لائک کے بٹن آ جا تو بیگواہ کن۔ سوشل میڈیا ہے، یک پوسٹے سرا کمنٹ سیدا تو بیگواہ کن۔ یک پوسٹے شیئر کا تو بیگواہ کن۔ پلانی شیئر کرگا چے۔ آ بڑا بڑے ظالما چے پاکستان ہچ خطرہ نے۔ باقی مئے بزگ غریب نوجوان کلی پوسٹے سرا کمنٹس کنگو، لائک کے بٹن دبائنگا، ملک خطرہ تہا کئے۔ اے سلسلہ ریاست بند بکن، ملک چو نہ چلا۔ ملک کجام ملک چو چلی؟ ملک اے پیما نہ چلا۔ تو ملک حفاظت کرگا نہ، تو ملک پروش نیما برگا ہے۔ تو ملک حفاظت چو کنگا نہ، ملک چہ مردمانی دل کٹگ با، مردمانی دل پتہ کنگ با، مردمانی دلاں پتہ کن، ماتانی دلاں پتہ کن، چکانی دلاں پتہ کن، نوجوانانی دلاں پتہ کن۔ ملک چلا، ملک اے ڈولا چلا کہ ما کلاشنکوف ذریعہ، ما بندوق ذریعہ، ما طاقت ذریعہ، ما مردمانا منینا کہ پاکستان زندہ باد۔ ما بندوق ذریعہ منینا کہ منی جھنڈے بدی۔ ما بندوق ذریعہ منینا کہ تو منی نعرے بجا۔ تو کجا بی؟ منی چکے لاش ایرے۔ تو شو منی تعریف بکن۔ تو منا لاش دے گئے۔ تو شو منی تعریف بکن۔ ما تو ما، ما ویسے بلوچ کسی باغی ہے۔ انوار الحق کاکڑ وزیر اعظم ہے۔ ایشی چکا را لاپتہ یکے بکا، یہ لاشا جنگلا دور بدا، انوار الحق کاکڑ بھی زندہ باد نعرہ نہ جا۔ چیف جسٹس فائز عیسیٰ، آئی چکا یکے لاپتہ بکن، آئی لاشا جنگلا دور بدا، فائز عیسیٰ جنین بھی زندہ باد نعرہ نہ جا۔ ما کجام غریب تھا؟ ما پدا کرا سیاسی جماعتاں گوں بھی قیادت وفاق، ما انا وفاقی پارٹی، وفاقی قیادت، ما انا، ما یکمی دا روڈا چکر رگا۔ بلے مئے قیادت، مئے قیادت، چاہے منی قیادت بی، منی قیادت بی، چاہے کجام پارٹی قیادت بی، آیانا بار بار گوشگائیں کہ ما قوم مرگا ایں، ما مرگا ایں۔ مئے لاش کپگا ایں، ما بیگواہ بیگا ایں۔ مئے ماتانی لگتے جگر سر کرا، مات نشتگا وتی آ اسکی، سسکی، تڑپ، کر۔ اسلام آباد چیا خاموشی ایں؟ اسلام آباد چیا خاموشی ایں؟ اسلام آباد ءَ بلوچستان ہاؤس، اسلام آباد ءَ بھی آ۔ اسلام آباد ءَ بھی یک بلوچستان ہاؤس آ۔ اودا مئے پریات، مئے چیک و پکار۔ اسلام آباد ءِ پنڈی کجا؟ بلوچستان ہاؤس ءَ انگا سر نہ۔ مئے ماتانی کوکار اسلام آباد ءِ بلوچستان ہاؤس ءَ سر نہ۔ بلوچستان ہاؤس ءَ دنیا ءِ کار باں، دنیا ءِ خرابات باں، بلے بلوچستان ہاؤس ءَ یکے نبی کہ ماتارا حق ءَ گر بہ۔ بیگواہ نوجوان ءَ بازیاب کن، لاش ءَ بند کن۔ بعد بلوچستان ہاؤس بھی بیدار بہ بی۔ انی قدوس بیزنجو صاحب وشو، بلے انگا قدوس بیزنجو مردم ہستن بلوچستان ہاؤس ءَ کوئٹہ ءَ۔ روچا وابا، ہفتگ ہفتگے وابا۔ زور پاد کرے۔ آخر ءَ پدا ما وتی مات و گواراں بھی حوصلہ دیں۔ اللہ پاک شمارا صبر بداں۔ اللہ پاک صبر جمیل خاندان بداں۔ ہمے قدر نوجوان، انگت تک دو نوجوان بالاچ و شعیب، و ہمے قدر بیگواہ ہیں، اللہ پاک آیاں بازیاب بکن۔ اللہ پاک کہ ظالمانی دلا نرم بکن۔ و ما سیاسی جماعت بھی سخت موقف گوما دیما بیائیں۔ مئے لیڈرشپ، وفاقی لیڈرشپ، قومی قیادت، قومی میڈیا، سچی بیائیں، شر موقف گوما بیائیں۔ مئے نوجوان زی مشتاق احمد خان بھی پروگرام آئے گئے، بارے گئے کہ مکان کہ سینیٹ ءَ یک بلائیں آوازے۔ انشاءاللہ زی گوشگا ہے کہ ما تربت دھرنا وتی مات و گوارانی۔ اسلام آباد ءَ بھی شتا، لاپتہ کیمپ ءَ، افرادانی کیمپ تا۔ آئی زی پروگرام بنے کہ ما کیچا بھی کار وتی مات و گوارا تسلی دیاں، یکجہتی کناں۔ انشاءاللہ بیت کہ مشتاق خان صاحب بھی بیت، شمئے کرا موجود بی۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اچھا، 10 تاریخ ءَ، 10 دسمبر ءَ عالمی انسانی حقوق ءِ روچ اِنت۔ زندگ بیگ ءِ حق مارا آئین دا، سفر کنگ ءِ حق مارا آئین دا، عزت ءِ حق مارا آئین دا۔ 10 دسمبر ءَ ما انسانی حقوق ءِ روچ ءَ ما بلاہیں یک ریلی ادا کشیں۔ انچو کہ گوادر ءَ ما کشتگا، گوستگیں 10 دسمبر ءَ گوادر ءَ ما کشتگا، 1 لاکھ ءَ چہ گیش مردم گوادر ءَ ما جمع کت۔ گڑا اے 10 دسمبر ءَ کہ عالمی انسانی حقوق ءِ روچے، گڑا 1 لاکھ ءَ چہ کم مردم باید میتیں۔ سچی قوم جمع بہ بی، 10 دسمبر ءَ ما دعوت دیاں، کیچ ءِ عوام ءَ، پورے کیچ ءِ نوجواناں، کیچ ءِ مات و گواراں، اے ظلم و جبر ءِ خلاف، و اے آواز ءَ پورے دنیا ءِ انسانی حقوق ءِ تنظیماناں، میڈیا ءَ سر کنگ ءِ واسطہ یک بلاہیں مچی ءِ ضرورت اِنت کہ بیائے ما یک مچی ءَ پیش داریں دنیا ءَ، وتی ظلم و جبر ءِ پیغام ءَ پورے دنیا ءَ سر کنیں۔ 10 تاریخ ءَ انشاءاللہ ریلی بی، سجے قوم، پارٹی، سیاسی جماعت، سیاسی کارکنان، میڈیا و لاپتہ افراد ءِ لواحقین، نوجوان، پورے کیچ ءِ عوام 10 تاریخ ءِ ریلی ءَ بھرپور شرکت بکن۔ کل سنگتاں گوں دزبندی کہ او پازیٹیو ہون ءِ ضرورت اِنت، سول اسپتال ءَ اگاں کسے ہون او پازیٹیو اگاں دات کاں، گڑا سول اسپتال ءَ بروتے یا کہ اے مرد ءِ کرا بروتے۔ اگاں کسے ہستے، اللہ کمک بکنے۔ و دیمترا ما گلناز ءَ گوانک جنگ لوٹاں۔ بیگواہیں ثاقب ءِ گہار ءَ کہ بیت وتی گپاں بجاں۔ گلناز، ثاقب ءِ گہار۔ السلام علیکم منی برات ءُ گوہاراں۔ ثاقب جوہر منی براتیں۔ 6 تاریخ ءَ 11 ماہ 2023 ءَ چہ زیارت ءِ سرا چست کنگ بوتا۔ گیٹ زیارت ءَ بند بوتا، کورا چہ اتکگاں جھلا۔ سیاہ پوچی بوتگاں، ما نزاناں چونیں بوتگاں، چونیں نہ بوتگاں۔ سعید ءُ ثاقب یکیں شپا گرگ بوتگاں۔ مئے درستیں چیز اش پٹتگ ءُ ریتکگاں۔ ماشتا چیا آتکگے؟ اشی ما آپریشن ءَ آتکگاں۔ ما گو آپریشن بکن، آپریشن تئی حق ایں۔ ایشاں آپریشن کت ءُ پدا ثاقب مارا سعید ءَ را برتش گوں۔ باریں چیا برتش گوں، ما وت نزاناں۔ ثاقب یک کلینڈرے، بارڈر ءَ روت کئے گوں۔ ثاقب دگہ ہچ نہ کن۔